اعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وڪفيٰ وسلام علي عباده الذين اصطفيٰ. اما بعد، بسم الله الرحمن الرحيم. ولقد اخترناهم علي علم علي العالمين. درود پڙهو محمد جي آل محمد. حضرات سامعين، سادات و غير سادات، سورت دخان جي ڇوٽي سي آيت مون توهان جي خدمت ۾ تلاوت ڪئي آهي. ارشاد خداوندي، ولقد اخترناهم علي علم علي العالمين. مون الله جنهن کي به چونڊيو ته علم جي ذريعي. مون الله ڪائنات ۾ انبيان کي چونڊيو، هادين کي چونڊيو علم جي ڪري. توهان کي ٿوري زحمت ڏنس، اڄوڪو منهنجو موضوع علم. مون الله جڏهن به پنهنجي انبيان کي چونڊيو، هادين کي چونڊيو ته علم جي ڪري. اڄوڪي تقرير جو موضوع منهنجو علم آ. توجه ٿو چاهيان جتي جتي منهنجو آواز ٿو پهچي. ڏسو الله تبارڪ سورت بني اسرائيل ۾ ارشاد فرمايو، انظر ڪيف فضلنا بعضهم علي بعض. منهنجا حبيب ڏس ته مون ڪيئن نه ڪجهه انسانن کي ڪجهه انسانن تي فضيلت ڏني. سڀ انسان هڪ جهڙا ناهن. انظر ڪيف فضلنا بعضهم علي بعض. مون ڪجهه انسانن کي ڪجهه انسانن تي فضيلت ڏني. سڀ انسان هڪ جهڙا ناهن. ساڳي سورت ۾ الله جو آواز آيو، ولقد فضلنا بعض النبيين علي بعض وآتينا داؤد زبورا. مون الله بعض انبياء کي بعض انبياء تي فضيلت ڏني. تمام نبي به هڪ جهڙا ناهن، تمام انسان هڪ جهڙا ناهن، سڀ نبي هڪ جهڙا ناهن. سورت بقره ۾ الله جو آواز آيو، تلک الرسل فضلنا بعضهم علي بعض. مون ڪجهه رسولن کي ڪجهه رسولن تي فضيلت عطا ڪئي. سڀ رسول هڪ جهڙا ناهن. مان عرض ڪيو جيڪڏهن ٽي آيتون مان توهان کي سمجهائي سگهيس ته انشاء الله مان اٿي بيهي توهان سان ڪجهه منٽن جي لاء ڪلام ڳالهايان ٿو. پهرين الله جو آواز آهي ته سڀ مان انسانن کي ڪجهه انسانن تي فضيلت عطا ڪئي. وري الله جو آواز آهي، ولقد فضلنا بعض النبيين علي بعض. مون ڪجهه نبين کي ڪجهه نبين تي فضيلت ڏني. سڀ نبي هڪ جهڙا ناهن. انهيء کان پوء الله جا، تلک الرسل فضلنا بعضهم علي بعض. مان ڪجهه رسولن کي ڪجهه رسولن تي فضيلت ڏني. سڀ انسان هڪ جهڙا ناهن، سڀ نبي هڪ جهڙا ناهن، 1,24,000 نبي هڪ جهڙا ناهن، انهن ۾ 313 رسول هڪ جهڙا ناهن، انهن ۾ 5 اولوالعزم پيغمبر، جناب ابراهيم، جناب موسيٰ، جناب عيسيٰ، جناب نوح، اسان جو رسول، 4 اسان جي رسول جهڙا ناهن. مان توهان سان ڳالهائڻ اهو ٿو چاهيان، ڇاڪاڻ هي مجلسون اسان جون ساليانيون ٿيون ٿين، توهان سان ڪجهه لمحات ڳالهائڻ ٿو چاهيان ته جڏهن تمام انسان هڪ جهڙا ناهن، جڏهن تمام نبي هڪ جهڙا ناهن، جڏهن تمام رسول هڪ جهڙا ناهن، جڏهن اولوالعزم پيغمبر اسان جي رسول جهڙا ناهن، ته تون رسول جهڙو ڪيئن؟ اصل ۾ هي جيڪو اسان روئون ٿا جيڪي مجلسون، اهو ته قصور سڀ مسلمان ڪيو ته مسلمان رسول کي پاڻ جهڙو سمجهو. جي پاڻ جهڙو رسول کي نه سمجهن ها ته اڄ هي فساد هجي ئي نه. اڙي جڏهن تون هڪ جهڙا، اسان انسان هڪ جهڙا نه آهيون، نبي هڪ جهڙا نه آهن، رسول هڪ جهڙا نه آهن، جڏهن اولوالعزم پيغمبر هڪ جهڙا نه آهن ته تون رسول جهڙو ڪيئن؟ تنهنجي انهي ۾ ڪا شرارت آ. توجه ٿو چاهي جتي تي منهنجو آواز ٿو پهچي. حقيقت اها هئي ته منهنجو ٽائيم هيو 4، مون کان پوء منهنجا مهمان به ويٺا آهن، مون کي به توهان سان ڪجهه ڳالهائڻو هو. جڏهن الله انبيائن سان ڳالهايو، جناب يوسف جي لاء جو آتيناه حڪما و علما، اسان يوسف کي ٿورو علم عطا ڪيو. ڇاڪاڻ ته ان جي نبوت ٿوري. مون الله ٿو چئي اسان، اسان، جبرائيل نه، اسان، الله ٿو چئي مون الله يوسف کي ٿورو علم عطا ڪيو، ڇاڪاڻ ته ان جي نبوت ٿوري. علم جزوي، نبوت جزوي. الله جو جناب لوط جي لاء آواز آيو، ولوطا آتيناه حڪما وعلما، اسان يوسف کي، لوط کي، ٿورو علم عطا ڪيو، ڇاڪاڻ ته ان جي نبوت ٿوري. جناب موسيٰ جي لاء الله جو آواز آيو، آتيناه حڪما وعلما، اسان موسيٰ کي ٿورو علم عطا ڪيو، ڇاڪاڻ ته موسيٰ جي نبوت ٿوري. الله جو آواز آهي جناب خضر جي لاء، وعلمناه من لدنا علما، اسان خضر نبي کي ٿورو علم عطا ڪيو. اسان ڪٿان ڪٿان آيا منهنجا دوستو، مون کي افسوس انهيء ڳالهه جو ته الله هر نبي جي لاء مون علم عطا ڪيو، اسان خضر کي ٿورو علم عطا، اسان، اسان، اڙي سڀني نبين کي الله بڻايو، رسول کي جبرئيل ڪيئن ٿو بڻائي؟ نعرہ حيدري. وعلمناه من لدنا علما اسان خضر کي ٿورو علم عطا ڪيو. اسان، اسان، اسان پنهنجي طرف کان خضر کي ٿورو علم عطا ڪيو. الله جو آواز جناب آصف بن بخيا جي قال الذي عنده علم من الڪتاب، اسان آصف بن برخيا کي ڪتاب جو ٿورو علم عطا ڪيو. هر نبيء کي ڪتاب جو ٿورو ٿورو علم، ليڪن عطا ڪيو خدا. آخرڪار الله کي چوڻو پئجي ويو سورت انبياء ۾، وڪلا آتينا حڪما وعلما، اسان آدم کان وٺي عيسيٰ تائين هر نبيء کي ٿورو علم عطا ڪيو، ڇاڪاڻ ته انهن جون نبوتون جزوي. نبوت جزوي.